عليكم بنات، صباح الخير، كي دايرين؟ لاباس عليكم؟ غنخليكم مع لي زارتيكل اللي غادي نشوفوا هنا ديال ملاك، ومن بعد غادي نوريكم اش درت في هذا النهار. السلام عليكم البنات، كي دايره؟ لاباس عليكم؟ بخير ولا خير. Donc aujourd'hui on va faire enfin la vidéo de Shine. Je vais vous montrer tous les articles que j'ai commandés et du coup je remercie beaucoup à Vera. Du coup je vais commencer par le premier article. Donc là j'ai commencé juste à mettre juste ce col monté, mais le pantalon c'est pas le pantalon de Shine, c'est le pantalon de Mango. Donc là je vais juste mettre le pantalon de Shine et on se retrouve après. Donc là voilà l'article, donc le pantalon. Et ensuite en fait ça me va un peu, mais c'est un peu serré. Du coup les baskets, enfin les bottes, excusez-moi, mais ils sont vraiment jolies. Et ça se présente comme ceci, loubnette. Donc les gens aiment que je dis loubnette. Ça se présente comme ceci, avec le petit blouson. C'est une veste. Alors c'est des vestes à la mode, genre il n'y a pas de manches. C'est basique avec un col monté, soit blanc ou noir. Ou un beige. Ou les cols montés que je vais vous montrer, ça peut y aller avec cette veste. Et le pantalon, la tenue que j'ai mis à la rentrée. Donc alors ce que je vais faire, donc je vais essayer le blouson ici. Alors du coup on peut essayer. هذه دودون زوينه الصراحه، بيضه البنات سخونه. Donc lorsqu'on est en hiver, on peut mettre ça, mais là il fait un peu chaud, froid, donc je peux mettre ça. hyper froid. Oh là Donc, là, t'es belle. Ah là j'aime trop, je crois que je vais le mettre même demain. Bon bah je crois que je vais mettre ça demain. Alors voilà le lunette, donc la petite doudoune. فوالا هذه كتجي قصيره وزوينه صراحه وكورت. Voilà donc le petit doudoune. Et elle est basique, je suis très à l'aise. Donc c'est la texture, elle est formidable. Et je suis très à l'aise. Tous les articles de Shine sont très à l'aise. Ils sont très... parce que les autres magasins sont pas à l'aise. Mais Shine, j'adore. Parce que خاطر من هذوك ما حسيتش فيهم دراسه à l'aise اللي عجبتها. Franchement Shine, c'est magnifique. N'hésitez pas à commander sur Vera. Vera vous fera des collaborations. Mais après comme vous voulez. Donc avec la capuche, c'est un peu chou. Si, c'est beau. La tenue, franchement au début, du coup c'était hyper grand. Donc là j'aime trop, je m'attendais pas du tout à la tenue. Mais c'est super, la texture, voilà, bzaf. Franchement regardez l'ensemble, j'aime beaucoup. Je mets 10 sur 10. Franchement les articles sont super bien avec la petite capuche qui va voilà, avec le pull. Voilà, mais après dans mon collège je pense que non, en fait à la récré c'est autorisé, mais pas à l'intérieur des cours, c'est pas autorisé. Du coup alors la tenue je mets 10 sur 10. Donc lorsque j'ai sport vendredi, par exemple j'ai sport vendredi, je mettrai cette tenue. Donc c'est marqué. Voilà l'oubnette pour le dernier ensemble de sportifs. De sport. Alors j'aime beaucoup, franchement regardez l'ensemble gris. Je préfère même l'ensemble aussi noir. Donc je mettrai ça le vendredi. Et ça je mettrai vendredi prochain au lundi. L'ensemble est très magnifique. J'aime beaucoup. Mais on dirait c'est pour les garçons. Non. Mais non, mais en fait il y a ça pour les garçons et ça pour les filles. Voilà l'oubnette, ça se présente. Je peux pas vous expliquer parce que c'est un pull gris basique et le jogging gris. Du coup alors les amis, on se trouve pour le avant-dernier article. Voilà donc le pantalon, il est moitié troué. Et parce que si c'est trop troué c'est un peu vulgaire, mais je préfère de mettre des pantalons un peu troués. Alors pour les cols montés c'est comme ça et avec cette couleur. Et aussi il y en a en blanc, donc je vous le dis comme ça. Donc là ce qui manque, il manque juste le pantalon en bleu. Et du coup je laisse avec ce col monté. Et du coup on se trouve pour le dernier article. Voilà le dernier article, donc ça se présente comme un pantalon comme ceci. Je monte pas hein. Alors du coup ça se présente un pantalon basique avec juste des petites perles ici. Et après il est normal ni troué, avec le col monté gris. Il y en a comme ça en blanc. Donc ça va si je vous montre parce que c'est la même texture. Alors du coup ça se présente comme ceci, donc j'aime bien. Donc là je vous laisse et je vous souhaite une excellente, une bonne soirée. Et merci beaucoup à Shine. Donc je vous fais plein de gros bisous. Voilà, bisous. الغزالات ديالي كي دايرين؟ لاباس عليكم؟ المهم اخواتي تقولوا ما دايرش معكم الكلمه. هنا جايين نشري المقادير تاع الزدانيطيش. مالك بلي الزدانيطيش
زناتيش. Tu sais Zenetech c'est quoi? Non. C'est un gâteau marocain, c'est un petit four qui s'appelle اليوم on va Zenetech. manger du زناتيش. المهم كنجي نتقدم لهذا المكازا ايكو بريم ديال فيرنون. الصراحه في هذاك الشيء زوين، وباغا دابا المراه شامله اللي خصنا نقلب عليهم. ايوا حنا اخوتي خارجين على الزنيطيش اخوتي غنديروا الزين ديالي المزاري. فوالا البنات دايرين الزيت العود دايرينو لواحد الثمن بحال قلتو فابور، والله هي 3 اورو، جوج الاورو 99. هادي بعدا ما نعرف، نجرب نشوف كي داير. ما عمرني ما شريت الزيت بهذا الثمن هذا الصراحه. هنا فين كتلقاو داكشي اللي قلت لكم بحال هاد الكونفيتور عندهم زوين ديال الشريحه، وهنا هادي زوينه يعني فاديو فيها دبس مع الطحينه، لانه اغلب الوصفات وهذا اللي كديروا كتكونوا محتاجين للطحينه وكتكونوا محتاجين للدبس، يعني هذه فيها جوج هكا عندي سي بيان الى 4.49، والدبس بوحدو كيكون ديال 2 اورو على حسب باش من دبس. وهذا كاين دبس الخروب، دبس خروب صحي جدا البنات، اغلبيه كاين دبس التوت بحال هذا دبس العنب، وهذه هي الطحينه. الطحين كاين فيها اشكال، احسن طحينه ابخي. هاد التوت كناخذوا هاد التوت هذا زوين صراحه. فوالا هذا هو اللي قلت لكم كيدار في السلطات وكيدار في المسبل، هادو هما الانواع ديال هذا. انا بغيت دبس الرمان، خاصني نقلب على دبس الرمان. شنو كاين هاد الكونفيتور تاع الورد الصراحه جاني راسي باش نقول لك كي داير الغزال ديالي. طرقت لي دير وانا نلقى هاد الماكينه هادي كاينه. ايوا كنت باغا نجيب جوج، وحده ليا وحده لماما، ساعه لقيتها وحده خديت ليا هادي، وغنشوف لي الاخر الا لقيتها غناخذ وحده لماما. الثمن ديالها دايره 69 اورو، وفي الانترنت واحد وحده ملي بارطاجي دايره غير 50 اورو، ما فهمتش. المهم خديتها بقول 70 اورو قل 1 اورو. فوالا غنحل نشوفها كي دايره. الغزاله ديالي كي دايرين؟ لاباس عليكم؟ تحياتكم بزاف. المهم يلا ساليت الخدمه وغادي نطلع نبدل حوايجي. المهم اليوم كاين فيه البرد بقيت بالتيشيرت وغنمشي للمترو، خاصني شي قضيه هكا نشارك معكم اللي بغيتو تشوفوا شي حاجه في المترو. وغنتلاقى بالاخ انوار، فؤاد انوار طلياني، المهم ديال قناه على اليوتيوب، قناته كيهضر فيها على كلشي، على الغربه، على المشاكل، على بعض المرات كيمشي للسياسه، المهم هكا. المهم قال لي غيدير واحد المسابقه، حيت كانوا بزاف لي زابوني يدخلوا من عندي عنده، وقال لي غيدير واحد المسابقه غيربح فيها 50 اورو. المهم خاصكم تشاركوا اشتركوا وخليو كومونت وديروا له لايك، وغنعزلوا من هادوك المشتركين وغتاكدوا انهم مشاركين في القناه وغتربحوا 50 اورو. فوالا فين ما كنتو، في المغرب، في فرنسا، في اي بقاع العالم. 50 اورو ديال الربحه، يلا لا فوالا غزالي ديالي غنبدل دابا ونتلاقاو من بعدا. الله شحال زوينه مني كتسالي وكتعرف راسك غير تدخلي وغترتاحي. شوف انا راه عمت خديت شعري هكا كيما البارح الصراحه، الليساج ريان ادير، القدام خارج مزيان، اللور شويه مي فريمون لي بيان بارابور افون. خديجه الكولون الستيلوات ديما كتبدلوا ليا الستيلوات، ما خليت الستيلو الاول، ما خليت الستيلو الثاني، ما خليت الثالث، ما خليت الرابع. ابخي جي كوموندي هذا او فورم دو كوليي ومن امازون، وجيسكا ماتنون صافا داير معايا الزوين. المهم اش بغيت نقول لكم، قلتوا لي كي جاكم بعدا الزنيطيش يا لالا. ضحكوا عليا الزنيطيش. هذا سولتوني على يا عدي ماني مسامقره على الماكينه، قلت لي خديجه داك راه ديال البيض، وهي راه المشكله داك الاخر ما عرفت فين تفضر، كنت جامعه من بعد ما عقلتش فين حطيته. يا صافي حيت هذه المكانه ديالي، خافت هذيك المره نسيتها مع الحوايج، مع كنا كنبدلو، مشات كانت غتغسل في الماشينه، والله حيدتها لي هذا. ايوا قلت لكم عندي غير حيداك الاخر ما عرفت فين زاد، والاخر ما عرفت فين زاد. ايوا قالت لي انا المشكله لحتو، هضرت مع المختاري قالت لي علاش حتى يا خديجه راك عندك تخليه وكتكوموندي من امازون. لا سي با كاف، لا ريفيرونس راه نجيبوها من اي ما الشمس. المهم اليوم خدامه الصباح، الله لا لا على راحه. كما قلت لكم غنتلاقى بالاخ فؤاد، وباغا نمشي نجيب الصدر ديال الدجاج باش نبقى نصوب هكا للدراري، عاجبهم بزاف الصدر. وغندير غنشارك معكم واحد الصدر باني
بحال اللي كنديرو في الخدمه، تقدروا تبانيو كيجي زوين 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 زوين، كيجي زوين بزاف، وكيجي بحال تاع الزنقه كروكون هكا بواحد الاسرار اللي كنديروها حنا هنايا. دابا نقطع انا نتلاقى مع جيمونتي. نعيد دابا على المزاري يجي، لان نورمالمون سالي افون جي كملت قبل بكري. غنخرج نتمشى شويه خوتي، نسرح رجع انت ترد عافيت هاد الايامات شويه. ميم الكرش انا راه واخا هكاك، انا راه واخا غير ما عنديش الكرش، انا راه من هنا صافا. هنا عندي واحد شويه سي نورمال باسكو ثلاثه تعرفوا مع ثلاثه والسيزاريان، لا سيزاريان كتخلي الكرش، مي ماشي ديك الكرش. الكرش بزاف هنا اللي كنلاحظ عندهم الكرش كيكونوا يشربوا لا بياغ كي كاع حنا بالك برك نسكروا. يا والله هنا المراه هنا اللي بانت لك عند هذيك الكرش اللي مدايره وهكا باغابوغ سون كور، عارفه كتشرب البيره، عارفه مره كتبيكولي مع راسها. يلا غزالاتي قلنا نلتقي لاحقا. اهلا البنات، ماما هو الاخ فؤاد. لبنى راه كتبان غير معايا انا حصري. هي مولات المسيح. هي مولات المسيح. خويا شحال كتشري في الكارطون في الشهر؟ كل سيمانه عندي 3 درويات ديال سلامين 3 اورو ديال الماضي. اجا ما كتاخذ من الماضي. وانت اللي قلت لي انا زياده مزيان كلشي مزيان. وبنات قلت لهم الاخ فؤاد داير لكم مسابقه 50 اورو، ولكن غديروا اللي اشتركوا عنده في القناه ديالو انور طالياني، وديروا لايك وديروا كومنت على الفيديو اللي غادي يحط. غنحطوا عنده ماشي عندي انا اخي. لا الاخر اللي قلت يديروا كومنت. تبارك الله صلح النبي. كضحك عليا. المهم هذه هي الاخت لبنى مولات البارميجيانا، مولات شنو هذيك الاخرى اللي درتي؟ لازم تبارك الله اللي حادقه. هي ديك المسيح المسيح طلع سيدي الطونسيون، كنقول ناري المهم سيبتها غتحبس تك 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 تك. المهم غنحبس انا حيت خاص ما يجيبونيش كنصور ما كيبغيوش. كتسولوني على الاقامه منين كناخذها انا؟ الاقامه ديالي كناخذها من هنا فوالا. هذه هي منين كناخذ الاقامه ديالي، الزعتر التحميره كاع. عجبتني دابا ناقصني شي اقامه ما عرفتش شنو هي، بقى السكنجبير اللي ناقصني انا ما بقاش عندي. انا صيفطوه ليا من البلاد باقي عندي الحمد لله والله العظيم. لبنى كتجيب كنصيفط لهم كيصيفطوا لي الزيت العطريه كلشي. قلت لك كنصيفط لهم كيصيفطوا لي. والله العظيم ناخذ دابا يصيفطوا لي انا بركوكش. وهنا كاينه الاقامه خاصني وقيلا السكنجبير ما بقى بالي ما بقاش. هذا الفوني هذا النافع، شي النافع هنا رخيصه لبنى صح. هانتي رابعه ب 2 اورو 93. مزيان نافع وقت هذا السلو. لانيس هو كاين. انا كناخذ منهم طحون يسحب لي كنبدا نطحن. هو الا ما استطعيته فن. وهلا البنات كي دايرين؟ لاباس عليكم؟ ها احنا من متر وزنا عند خويا فؤاد. يلا جيت دابا للدار عطانا مسكين زيت العود هو ولبنى. الله يخلف عليكم الله يخلف عليكم. وانا شريت زيت العود تدخلونا روتين ولا لا؟ شريت 5 لتر من الماء هذا. هو يقول لي لا حنا عندنا هذا معصور على اليد. هو زيت العود. قلت له وخلي هذا المزاري للفطور. والاخر قلت ليه راه حنا الاخر قلت ليه نديرو به سد هذا. قلت ليه خلي هذا للفطور، والاخر قلت ليه راه نطيب انا حيت كنطيب بالزيت العود بزاف. دابا صافي دابا يلاه لقيتوني درت التقاديه في هذا، وغنطلع نشارك معكم الحويجات ديال الملاك ديال شيين، وقولوا لي شنو غيعجبكم، وغنخلي لكم لو كود برومو باش تبينيفيسيو من لا بروموسيون اللي كتكون ديال 15% ودي زارتيكل الصراحه اللي زوينين. يلا